ۋەھىمىلىك ئەسەر، توغراقلىقتىكى ۋەھىمە. ئاپتورى: پەرىدە. توغراقلىقتىكى ۋەھىمە. ئاپتورى: ياۋىگۈل پەرىدە. نەس باسقۇر توغراقلىققا نېمىشقىمۇ كەلگەن بولغايتتىم؟ كۆزلىرىمنى ئاچاي دەيتتىم، لېكىن ئاچالمايتتىم. قورقۇۋاتاتتىم. مەن زادى نەدە؟ بۇرنۇمغا قاڭسىق قان ھىدى ئۇرۇلۇۋاتاتتى. قۇلىقىمغا غەلىتە ئاۋازلار ئاڭلىنىشقا باشلىدى. قىيا-چىيا، كۈلكە ۋاراڭ-چۇرۇڭلار ئارىسىدىن ئۆتۈپ كېتىۋاتاتتىم. تۇيۇقسىز يۇلتۇزنىڭ «بەرنا!» دەپ ۋارقىرىغان ئاۋازى ئاڭلاندى. يۇلقۇنۇپ كۆزلىرىمنى ئاچتىم. مەن تۇرقى بەئەينى قاغىنىڭكىگە ئوخشايدىغان بىر چوڭ مەخلۇقنىڭ قاناتلىرى ئارىسىدا تۇراتتىم. يۇلتۇزنىڭ مېنى توۋلىغان ئاۋازى يەنە ئاڭلاندى. تېزلا ئەتراپىمغا قارىدىم. «يۇلتۇز!» دەپ ۋارقىرىماقچى بولدۇم، لېكىن ئاۋازىم چىقمىدى. يۇلتۇز بىرمۇنچە قاغا-قۇزغۇنلار ئارىسىدا تۇراتتى. ياق، قاغا-قۇزغۇن ئەمەس، قاغا-قۇزغۇنغا ئوخشايدىغان جىنلار ئارىسىدا ئىدى. قاغا-قۇزغۇن قانداقمۇ بۇنداق چوڭ بولسۇن؟ بىر خىل قورقۇنچ ۋە خىيال ئىچىدە قاراپ تۇراتتىم. جىنلار بىراقلا يۇلتۇزغا ئېتىلدى. يۇلتۇزنى كۆرەلمىدىم. ئەتراپ قاپقاراڭغۇ ئىدى. پەقەت يۇلتۇزنىڭ مەندىن ئاستا-ئاستا يىراقلاپ كېتىۋاتقان ئاۋازىنىلا ئاڭلىيالىدىم. گۈلزار نەگە كەتكەندۇ دېگەنلەرنىمۇ ئويلاپ ئۈلگۈردۈم. تۇيۇقسىزلا بەدەنلىرىم يېنىكلەپ، ئەتراپ تىنجىپ قالدى. يەنىلا بىر خىل قورقۇنچ ئىچىدە كۆزۈمنى ئاستا ئاچتىم. كۆزۈمنى ئېچىپلا قورقۇپ كېتىپ يەنە يۇمۇۋالدىم. مەن بىرمۇنچە بەتبەشىرە جىنلار ئارىسىدا تۇراتتىم. ئۇلارنىڭ جۇغى ھەر خىل. كۆزلىرىنىڭ رەڭلىرىمۇ ھەر خىل. بەزىلىرىنىڭ قانات قۇيرۇقلىرى، چالا-بۇلا بار ئىدى. كۆرگەنلا ئادەمنىڭ قورققۇسى كېلەتتى. قارىغاندا، بۈگۈن كېچە ھاياتىم مۇشۇ توغراقلىقتا جىنلارغا يەم بولۇپ ئاياغلىشىدىغان ئوخشايدۇ. كەپسىزلىكىممۇ بېشىمغا چىقتى ئاخىرى، دېگەنلەرنىمۇ ئويلاۋاتاتتىم. سول قولۇمنىڭ نامسىز بارمىقى بەكلا ئاغرىپ كەتتى. كۆزۈمنى زورىغا ئېچىپ، قولۇمغا قارىدىم. قولۇمدىكى نامسىز بارمىقىمغا سالغان ئۈزۈك يېشىل نۇر چېچىۋاتاتتى. تۇيۇقسىزلا مۈرەمنى بىرى تۇتتى. بەكلا قورقۇپ كەتتىم. مۈرەمنى تۇتقان قول بىر چىرقىراق ئاۋاز پەيدا بولۇپلا غايىب بولدى. بۇ چاغدا نامسىز بارمىقىمدىكى ئۈزۈك قىپقىزىل نۇر چېچىۋاتاتتى. بۇ زادى قەيەر؟ ئۈزۈك نېمىشقا نۇر چاچىدۇ؟ بىرىنىڭ «ئېلىپ كىرىڭلار» دېگەن ئاۋازى بىلەن تەڭ مېنى تۇتۇپ تۇرغان مەخلۇق مېنى ئۈستى تەرەپكە ئېلىپ ماڭدى. پەقەت ھاۋادا ھەرىكەت قىلىۋاتقىنىمنىلا بىلەتتىم. يا ھەرىكەت قىلالمايتتىم، يا كۆزۈمنى ئاچالمايتتىم. ھەرقانچە ۋارقىرىساممۇ ئاۋازىم سىرتقا چىقمايۋاتاتتى. يۈرىكىم شۇنچە تىپىرلايتتى. لېكىن جىسمىم ھەرىكەتسىز ئىدى. قورقۇۋاتاتتىم. توغراقلىققا كەلگەنگە مىڭ پۇشايمانلارنى قىلىۋاتاتتىم. تۇيۇقسىزلا يەنە شۇنچىلىك يەڭگىل بولۇپ قالدىم. بۇرنۇمغا خۇش پۇراق بىر ھىد ئۇرۇلدى. كۆڭلۈمدىكى يۈرىكىمنى مۇجۇۋاتقان قورقۇنچ ئاستا-ئاستا تارىدى. كۆزۈمنى ئاچتىم. شۇنچىلىك بىر گۈزەل باغ ئىچىدە تۇراتتىم. ئۈستىدە مېۋىلەر مەيباغلاپ پىشقان. پەستە بولسا چىرايلىق گۈللەر پورەكلەپ ئېچىلغان ئىدى. ئەتراپقا سەپسېلىپ قارىدىم. ھېچكىم كۆرۈنمەيتتى. بۇ زادى قەيەر؟ جىنلار مېنى نېمىشقا بۇ يەرگە ئېلىپ قويغاندۇ؟ شۇلارنى ئويلاپ تۇرغىنىمدا ئالدىمدا چوڭ بىر قۇش پەيدا بولدى. مەن قۇشنىڭ قانات قاققاندىكى چىققان ئاۋازىدىن بەكلا قورقۇپ كەتتىم. قۇشقا قورقۇنچ ئىچىدە قاراپ تۇراتتىم. قۇش بىر ئۆرۈلۈپلا قۇيۇن پەيدا قىلدى. يۈرىكىم سوقۇشتىن توختاپ قالغىلى تاسلا قالدى. يۈرىكىم سوقۇشتىن توختاپ قالغىلى تاسلا قالدى. قۇيۇن يەنە بىر ئۆرۈلۈپلا ئادەمگە ئايلىنىپ قالدى. كۆز ئالدىمدا پەيدا بولغىنى ئېگىز بوي، قاش-كۆزلىرى قاپقارا، قاڭشارلىق كېلىشكەن بىر يىگىت ئىدى. كۆزلىرىمگە ئىشەنمەي قالدىم. يىگىت ماڭا قاراپ تەبەسسۇم قىلدى. قەلبىمدە بىر خىل قورقۇنچ. چىرايلىق يىگىتتىن ئەندىكىپ، كۆزۈمنى ئۈزمەي قاراپ تۇراتتىم. يىگىت ئاستا كېلىپ مۈرەمنى تۇتتى. مۈرەمگە خۇددى پىچاق تىققاندەك بىر سېزىم بولۇپ، قاتتىق ۋارقىرىۋەتتىم. ئاھ! يىگىت تېزلا قولىنى مۈرەمدىن تارتتى-دە، يەنە قۇيۇنغا ئايلىنىپ، ئارقىدىنلا بەتبەشىر بىر مەخلۇققا ئايلىنىپ قالدى. مۈرەمدىن قىپقىزىل قان ئېقىپ، ئاپئاق تەنتەربىيە چاپىنىمنى بويىۋەتكەن ئىدى. ئاغرىۋاتامدۇ؟ دېدى بەتبەشىر مەخلۇق ئىنتايىن ۋەھىمىلىك بىر ئاۋازدا. قان چىقىۋاتقان مۈرەمنى تۇتۇپ، بەتبەشىر مەخلۇققا قارىدىم. قاراپلا قورقۇپ، كۆزۈمنى يەنە يۇمۇۋالدىم. مەخلۇقنىڭ قۇشنىڭكىگە ئوخشاش تۇمشۇقىدىن قان ئېقىپ تۇراتتى. بۈركۈتنىڭكىدەك تىرناقلار ئارىسىدىنمۇ قان ئېقىپ تۇراتتى. بەدىنىنىڭ گۆشلىرى سېسىپ، ساڭگىلاپ كەتكەن ئىدى. بىر جۈپ كۆزلىرىنىڭ ئورنىدا كۆز يوق. قۇرۇق كامار ئىدى. نېمانچە ۋەھىمىلىك سىما. شۇ تاپتا پۈتۈن بەدىنىم تىترەپ، كۆزۈمدىن ياشلىرىم ئۆزۈممۇ تۇيماي تۆكۈلۈۋاتاتتى. قارىغاندا مۇشۇ يەردە ھاياتىم ئاخىرلىشىدىغاندەك تۇراتتى. قورقما، ئىنسان، ساڭا ھېچقانداق زىيان يەتكۈزمەيمەن. دېدى غەلىتە مەخلۇق ۋەھىمىلىك ھەم بوغۇق ئاۋازدا. سەن كىم؟ دېدىم كۈچلۈك جۈرئەتكە كېلىپ. ئاۋازىم شۇنچىلىك تىترەپ چىقىۋاتاتتى. مەن قۇش جىنلىرىنىڭ پادىشاھى. سېنىڭ تەقدىرىڭدىكى ئېرىڭ بولىمەن. دېدى. نېمە؟ ئۆز قۇلىقىمغا ئىشەنمەيلا قالدىم. بۇ جىن نېمىلەرنى دەپ يۈرىدىغاندۇ؟ شۇلارنى ئويلاۋاتاتتىم. بىر كۈچلۈك بوران چىقىپ، ئەتراپنى قاراڭغۇلۇق قاپلىدى. بەكلا قورقتۇم. بىر چاغ بولغاندا ئەتراپ سۈزۈلدى. ئەمما ئەتراپ بايامتىنقىغا پۈتۈنلەي ئوخشىمايتتى. مەن يەنە بايامقى قېرى توغراق يېنىغا كېلىپ قالغان ئىدىم. پۈتۈن يەردە قان ئىزى تۇراتتى. ئەتراپ قاننىڭ قاقسىق ھىدى بىلەن قاپلانغان ئىدى. قۇشلارنىڭ سايراشلىرىمۇ، ھاشاراتلارنىڭ ئاۋازىمۇ ئاڭلانمايتتى. ئەتراپ شۇنچىلىك سۈرلۈك، ھاۋا شۇنچىلىك تۇمانلىق ئىدى. تۇيۇقسىزلا بىر قاغىنىڭ قاق قىلغان ئاۋازى ئاڭلاندى. ئالدى كەينىمگە تېزلا ئۆرۈلۈپ قارىدىم. ھېچنېمە يوق ئىدى. ئۈستىگە قارىدىم-دە، قورقۇپ چىرقىرىۋەتتىم. ئاھ! چۈنكى بېشىم ئۈستىدە گۈلزارنىڭ جەسىتى ئېسىقلىق تۇراتتى. يۈرىكىم تېز-تېز سېلىپ، نېمە قىلارىمنى بىلمەي تۇراتتىم. ئۈستۈمگە گۈلزارنىڭ چوڭ بىر تامچە قېنى ئېقىپ چۈشتى. ۋارقىرىغىنىمچە يۈگۈردۈم. يۈگۈرە-يۈگۈرە بىر چوڭ كۆل بويىغا كەلدىم. مەن بۇ يەرگە ئىلگىرى بىر قېتىم كەلگەن ئىدىم. بۇ كۆلنىڭ سۈيى باشقىچىلا تۇراتتى. ياق، بۇ سۇ ئەمەس. كۆل قىپقىزىل قان بىلەن لىق تولغان ئىدى. بۇرنۇمغا ھەممە تەرەپتىن ئۆلۈمنىڭ ھىدى پۇراۋاتاتتى. يەنە يۈگۈرۈشكە باشلىدىم. يۈگۈرۈپ، يۈگۈرۈپ، يەنە شۇ ئورنۇمغا، يەنە قېرى توغراقنىڭ يېنىغا كېلىپ قالدىم. توختىماي يۈگۈرۈۋاتاتتىم. تۇيۇقسىزلا كىيىم-كېچىكىمنىڭ ئۇ يەر بۇ يەرلىرىدە قان پەيدا بولۇشقا باشلىدى. قولۇمدىكى ئۈزۈك يەنىلا قىپقىزىل نۇر چېچىپ تۇراتتى. مەن چوقۇم بۇ توغراقلىقتىن، بۇ مۇدھىشلىك قاپلىغان جايدىن چىقىپ كېتىشىم كېرەك ئىدى. ھەر قانچە قىلىپمۇ بۇ يەردىن چىقىپ كېتەلمەيۋاتاتتىم. تۇيۇقسىزلا يەنە قاتتىق بىر بوران ئارىسىدا قالدىم. پۈتۈن بەدىنىم ئاغرىۋاتاتتى. ئەس-ھوشۇمنى يوقاتقان ئىدىم. بەدىنىمنىڭ ئاغرىقىدىن باشقا ھېچنېمىنى سەزمەيتتىم. سەزدىم دېگەندىمۇ، سەزگىنىم پەقەت ئۆلۈمنىڭ مەن ئۈچۈن قىيا ئېچىلغان ئىشىكى ئىدى. ۋارقىراي دەيتتىم، ئاۋازىم چىقمايتتى. ھەرىكەت قىلاي دەيتتىم، لېكىن پۇت-قولۇم ماڭا بويسۇنمايۋاتاتتى. بەك تەسلىكتە كۆزۈمنى ئاچتىم. كۆزۈمنى ئېچىپلا، ئۆلۈپ كېتىدىغىنىمغا تېخىمۇ ئىشەندىم. مەن جىنلارنىڭ ئارىسىدا ئىدىم. ئۇلار پۇت-قوللىرىمنى تارتىشتۇرۇپ، ھە دەپ غاجىلاۋاتاتتى. جىنلارنىڭ ئېغىزىدىن شۆلگەيلەر ئېقىپ تۇراتتى. تېنىم شۇ قەدەر شۈركىنىپ كەتتى. يەنە شۇنىڭغا ھەيران قالغان ئىدىم. جىنلارنىڭ ئوڭغۇل-دوڭغۇل، ئېگىز-پەس سەت چىشلىرى ماڭا پەقەتلا ئۆتمەيۋاتاتتى. مېنىڭ گۆشۈم شۇنچە قاتتىقمىدۇ؟ دېگەنلەرنىمۇ ئويلاپ ئۈلگۈردۈم. مەنچە گۈلزار بىلەن يۇلتۇزلارنىمۇ مۇشۇ جىنلار ئۆلتۈرگەن ئىدى. تۇيۇقسىزلا يەنە بىر قۇيۇن پەيدا بولدى-دە، يېقىنلا بىر جايدا ھېلىقى جىن قۇش پادىشاھ پەيدا بولدى. ئۇ بۇ قېتىم ئادەم سىياقىدا ئىدى. ئۇ ئاستا مېنى جىنلار غاجىلاۋاتقان تەرەپكە قاراپ ماڭدى. شۇنداق تېزلا جىنلار بىلەن جىنلار ئارىسىدىكى ئۇرۇش باشلىنىپ كەتتى. جىن قۇشقاچ بىردەم مەخلۇق، بىردەم قۇش، بىردەم ئادەم، بىردەم جىن سىياقىغا ئۆزگىرىۋاتاتتى. مېنىڭ ئەتراپىمدىكى جىنلار مېنى تاشلاپ، جىن قۇشقاچ بىلەن ئۇرۇشۇۋاتاتتى. ئۇلارنىڭ نېمىشقا ئۇرۇشقانلىقى ماڭا پۈتۈنلەي قاراڭغۇ ئىدى.